الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأهل بيته وأزواجه وذريته أجمعين. قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم فامسكوهن بمعروف او سرحوهن بمعروف آمنت بالله صدق الله العلي العظيم. اللهم زينا بزينة القرآن، اللهم زينا بزينة الإسلام، اللهم زينا بزينة الإيمان، اللهم انصر المجاهدين بروح القدس يا أكرم الأكرمين. اللهم أعوذ بالله من فساد القلب يا أكرم الأكرمين. آمين. গুনাহগার সেই কোন আস করতাম পাস নবী সোন গুনাহগার সেই কোন আস করতাম পাস নবী সরি সরি গুনাহগার সেই কোন আস করতাম মলি ছোর বরোয়স আস করতাম পাস মলি ছোর বরোয়স আস করতাম পাস গুনাহগার সেই কোন আস করতাম পাস ইলা واحد چھو الہی چ شاید چھو الہی چ واحد چھو الہی چ شاید گنہ اس بلت ون اس گنہ اس بلت ون করতাম পাস গুনাহগার সেই কোন আস করতাম পাস আথাও সৈত খরাও সৈত আছাও সৈত কানাও আথাও সৈত খরাও সৈত আছাও সৈত কানাও গুনাহ গই মে লক্ষ বদি সাস করতাম পাস সরি সরি গুনাহ গই মে লক্ষ বদি সাস গুনাহগার সেই কোন আস করতাম পাস দুশমে লক্ষ চার গৌ যায়ে বুড়িত ক্যাচ মিয়ন পায়ে মেলক চার গৌজা বুড়িত ক্যাচ মিয়ন পা খামই আস খামই দা করতাম বাস ওলা মাগফিরত গিরিয়াত ছি আজ রবজি দমন মাগিউ ইয়াস মাগফিরত মাগুনা শব গরস মাগফিরত দবুস খামই আস খামই দা করতাম বাস দবুস রব বারাত আই মগর মে তোগন মাগফিরত তলব করুন কে সজি রাই কদর তে আই মে তোগন মাগফিরত মাগুন কে শবি কদর তে রাই মাই রমজান তে আউ মগর গুরু দুস্তো জি গুনাহ করান খামই আস খামই দা আজ কর পাস বড়ি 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 খামই আস আজ কর পাস হারাম ছ মে করম লাই দিলাস জোর ত্রাম খাই হারাম ছ মে করম লাই দিলাস জোর ত্রাম
بہت کیوں آس بہت کیوں آس گناہ گار چھے گناہ کرتم باس اتلو شری تو دیکھ پھر زمبیا استور بیا زدنی رزقیا ارحم علیا مقبال توبہ قبل ازما یا انت الهادی انت الها لیس الهادی الا اللہ محترم المقام واجب الاحترام قابل قدر دوستو بزرگو عزیز نوجوان ساتھیو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ سری حمد وحدہ لا شریک رب اسکن مختصر سری تعریف شبن در درباری حضرت اللہ جل شانہ ام پتہ سندرود و سلام ہندے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم پت کرن پروردگار عالمین تمام انبیاء اعظم اصحاب کبار ازواج مطہرات شہدائی کربلا شہدائی روئی زمین تابی تب تابعین ان اولیاء کاملین ان پنی رحمت سے مالا مال تراغ آگ کرن اشت پنی رحمت سے مالا مال آگا یخمز یسی حاجت اسروا یس بیمار تشفا یس کرز تصدا قرآن مجید اس میں سون موضوع چاہز طلاق طلاق ویٹ ویٹ پوٹ مسائل سری مسئلہ حق میں طلاق یہ تس بیان کر اس کے تلگا یہ تبار یہ ٹائم وقت میں کہ تم مسائل یہ مشروز مرا زندگی میں ضرورت لگن تو ضرورت چھ پیوان تمن ہیں تم کی ایسا کھیڑ میں تاکہ سون ذہن گز بیدار تو ایم چھ مغفرت قیام چلان رب کرن آز سانن گل ہن مغفرت شب برات تش ان قریب ہوئی پرت کنی رس اندر چھ خدا ونی کریم منانی آسمانی اول پر چھ پرت کنی رس نداغ سان چھا کان گناہ نار اس میں مغفرت مانگی تاس کر بگن ہن مغفرت تو اس آگا اسی سری گناہ گاری آگا سانن گن ہن کر مغفرت بہرحال تو ای بوزو طلاق ایک موضوع مذباگے سے آگ زیتر جمعی میں سے میراج عالم اس پر ہندی کہ حضوروں کی پڑھ کر میراج تو بہرحال اس میں پنس موضوع اس کن واپس فامسکوہن بمعروف او سریحوہن بمعروف یہ لی تو ای وین اراد کرو کی اجدی مقیم اس طلاق یعنی من چلے ان کو ہنگیمتی میں کیا تو ایک مسئلہ پتی من جمعنا اندر وضاحت کر یعنی فائنل گو کہ صلاح چھتو ہنگ گنجائش صلاح گیس نکی ہی بہتن دون گو پان وین بگاڑ وین وین جو تو یاد نجید اس پیٹ کی بدی میں مستلا تل کی چھو قرآن مجید اس کو رجوع کرن اور حدیث مبارکہ کو رجوع کرن نوجوان اس کہ میں کت پر چھو طلاق دن پنی خاندار کیا نیچا ہش ہش طلاقہ دید وقت گاس دفعہ گاس سے طلاق یا کانی زنانی میں نترے لیٹ چور لیٹ پائنس لیٹ طلاق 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 تو مگلے خیال ختم آتی چھو اس قرآن اس کن رجوع کرن بے کرن رجوع حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم بیٹ فقہائی کرام ہم مد نظر تی ہند فتوہ تھا ونیات کٹھن تو جہالت گشت یون کے شرارت اس گشت یون کے ونی ام ساتن سے اراد کرت کی خانداری چھن میں بساون کے چینیز دلس بس گو حتمی فصل کی میشی تراوی تل چل زطریق بنان طلاق دلس آخ چو سنت اک طریق بیاخ چو بدعات اک طریق سنتی طریق کیا چو اور طلاق اس کس قسم چھے طلاق اس چھے ترے قسم بیڈی بنا اس کس قسم ترے آگو طلاق رجعی یعنی آخ طلاق طلاق بائن زطلاق طلاق مغلظہ ترے طلاق
انسانس چکم ہتھیار دتمت پروردگار عالمین آیا خاندارنہ اخ طلاق در آیا طلاق در طلاق مطلب گو علیحدگی حاصل کرمس نش نجات لب جدائی پروردگار عالمین اس ہمیشہ صحیح صحیح فیصلہ کرن توفیق بہرحال اراد بنو کہ مجھے طلاق دن تیلچہ ربط و ضبط یمن تحت طلاق دن طلاق کی سنت اخ طلاق یعنی سنت طریقہ پہ یہ پہ ہچن خدا خدا رسول صلی اللہ علیہ وسلم فام سکو نبی معروف طلاق دن تیل دیز اصل طریقہ پہ فام سکو نبی معروف یہ ٹھہر امس عدت عدت تھز خیال یعنی طلاق دن پچ کے عدت امس گزار کے ٹائم گزاروں کے وقت گزاروں اس قرآن مجیدن بیان کر یعنی یم سات طلاق دن اراد چی گڈ وجز یما چی حالات بیماری یعنی یس پت رت پیریڈ سیم امس خاتون یوان چی یمن اس ہیز چی ونان یا کش لفظ محاوری تو یا چانا اس بیماری ہند دو یم کم سے کم ترے دو زیاد سے زیاد دہ دو سری تھو ذہنس مز پیریڈس خاتون یوان چ کم سے کم کس دو ترے دو زیاد سے زیاد یم دہ دو پتہ اگر یہ بی بیمار گس یہ استحاضہ یعنی یہ بیمار تیل یعنی یہ بدل رگن خون یہ سخون کی اس ناپاک چھ دہ دہی پتہ امس باضابطہ نماز ادا کریں البتہ ترین دوہ پر دہن دہن تائیں پچھ آت مستواری مسائل اگر یہ تو بیان کرتے تیل چھ آت گسے آخرات آسنے اچھی دن بہرہ بگر بیٹھ پوٹ پیٹھن گوہ یم حیز پت یم یعنی دہ دوہ پت اگر یہ بے روز بیمار یہ چھو بدل بیمار یہ چھن امی چیز اشکی کہ یہ اتمز نماز چھے بیڈی ون حیز اتمز نماز چھے ماب بہرہ ترین دوہ پر دہ دو یعنی یہ چھ حیز کا مدت اگر خاندہ اخت مدت من شامل اخت من طلاق دن چھ حرام اچھا یہ چیز اصل پتہ اچھا صرف پتہ طلاق فرمو طلاق دیت اخت من طلاق دن چھ حرام اگر کسی طلاق دیت طلاق لگ دن کیا حرام دن کیا یعنی جائز اتھ من طلاق دن امس کرو صبر امس کیا کرو مگر اگر کسی حالات حیزس من پن خاندارنہ طلاق دیت طلاق لوگ مس تھو سمجھ یعنی حالات حیزس من طلاق دن جائز یہ کور منع حضرت رسول رحمت ات کر منع ات کر فرمو یہ نسا جائز کہ یہ گھس دن کی مگر اگر اگر کسی جہالت من شرارت شرارت من آو دن طلاق یہ مگر بیمار ات من فرمو ات من طلاق دیوان کہین امی پت یلی یہ صاف گھس بیڈی ون سا یلی یہ صاف یلی امی غسل مقلاوی کری بیڈی ون سا امی غسل مقلاوی بغیر قرابت یعنی امس نزدیک گھسنے ورائے یہ گئی صاف عرض کر بہ مثال دہ دو گئی امس دہن دہن یہ حیض جاری دہمی دو شامس مکلو یہ گئی ختم یہ گئی پاک یہ گئی صاف ام کر غسل غسل پتہ امس تیل قریب گھسن کی اگر امس اراد چھ بدیم امس طلاق تشوائیتی سمجھا ایوان اگر امس اراد چونکہ بدیم خاندارنی طلاق ام منو دل اسمز بدیم امس طلاق کیا جو قرآن مجید چو فام سکو ہن بی معروف او سری ہو ہن بی معروف تو یہ جو انتظار کرن مدت یعنی عدت تو کئی جو خیال تھا یہ عدت یہ گزرا ہونے امس اندی پاک گسن پت یعنی یہ عدت یعنی ترین حیزن تان چو امس عدت گتن حیزن تان ترین حیزن تان عدت یہ تھا جو یاد نہیں کہا یہ بزرگ بار ذہن تھے جو یہ امی پت یہ لی صاف گئی امی کر غسل وین چھوچے طلاق اراد وین چھوکم امی زیت طلاق اخ طلاق بیڈی مرد کس طلاق اٹی شیس تاؤن جہالت چل کرن طلاق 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 پچاسانی مفتین فیران پچاسان گیڑ ریحت رفی گیڑ ریحت مفتین ازام نیج گسا دادا ساس نو ساس لاش رفی دیون مفتیت یتکارت کنکی تارت یتکار وہ گناہ ہے وہ جائز نہیں ہے.
حتبدی طلاق اکی ساتھ وہ طلاق گس گئے وہ طلاق گس طلاق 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 یم چی گواہ ہو چی گواہ پچھو سم پشتاوا ودان تے ریوا بچ تے در بدر عیال تے در بدر پر زندگی تے ویران تے زندگی تے ویران یہ کیسا خرچہ تے مس پر کرو سود ویران طلاق اس من شو خاندارنی کو زیادہ نقصان خاندار کیز ایمش ایمش حقوق ایمش ایمش اساں مہر ایمش مہر تے زائی ایمش دولت تے زائی روپے تے زائی ایمش محنت تے زائی ایمش کھین چین سوری سن زائی گئی واریا نقصان شو مرد حضرات بہرحال وین اگر چھ اراد کرو وین کس ہتھیار چھ تین تری می اون جنگ مو شو کس ہتھیار تری ہتھیار یعنی اخ طلاق ز طلاق تری طلاق وین اگر چھ اراد کرو ایمس دم طلاق وین کرز کم ایمس نزدیک گئی زن تیلی ہاں یہ کیا ہے اس عزس مازی زن طلاق کیا چھ کیا ہے ایم ساتھ چھ آسان دوری ری تھوڑا خاندان بچن دون چھ دوری ری آسان تھوڑا ایم چھ آسان بد مزاج پہن وین ایم ساتھ پاک گچھ واپس مزاج واپس ممکن یہ گیس امس قریب امس ڈلی یعنی طلاق مزاج ڈلی یہ کر طلاق وین مجاز وین صاف وین طاقت بچہ دکھا طلاق ناپسندیدہ عمل روب چوبن کن یسن یم گس طلاق دی یہ یہ بات یہ ہے دراصل وین یہ صاف گئی وین گئی زن امس قریب اگر اراد شی طلاق وین یہ اراد کرو وہ گئی زن امس قریب کی تہر ہر چھنا تہر ہر یعنی صاف پاک چھنا وہ یہ وہ دیز امس طلاق کس طلاق امس دیز آہ بیٹی وہ امس دیز اگر چھ تری دی ہاس تم تلوئی اگر چھ ہیز کس حال تس مس دی دیو تو طلاق سن لوگ مگر دیون اوس نو جائز تو شوہ زیتی وین یہ تہر تہر گئی پاک گئی وین دیز امس طلاق آہ مشی گنجائش ترن وے دیزن جہالت اس مس کے ترن وے طلاق دیزن دین جہالت اس مس کے اتھ مشی گنجائش اتھ مس کیا چھ گنجائش ترن ہزن تام ہگان سی واپس بغیر نکاح بغیر تجدید نکاح کتر ہے درمیان من چھ مے یہ دین ہے یہ دین ہے پتہ تے نبر نیرو نہ پتہ مولوی سی سر باز ہی اس پر ایمو ون زا یہ کیا ہو ایمو ون زا وضو کیا وضو کی پڑھی مثال سے دیا سنا ہتہ سایت پر وضو اس پر باز دا یار پر واریہ لٹا کرمود باز سی ہم دہی وہر کن صاحب سے کہسی نے مسجد میں واضح بوزنی چا کہ چھ پتہ ہے کیا پور آج کے اخ کہیں وری چلان کم و بیش یہ جامع ہاس میں امامت کرائی جمعہ فرائض انجام دیا 11 سال ہو گئے معمولی بات بھی نہیں ہے تو بہرحال اللہ تعالیٰ سے فضل کرم سے تون تو سون محبت ہے رب برقرار ہم نے یہ بھی پڑھا ہے اور کچھ چیز یہ تھا نہیں کہ یہ پلیٹ فارم پر گوش کی ہنت کہ ہم نوجوان جمعہ دو گھر نہیں اور گھر گوش کی علی گھر واج گوش کی ہنت کہ نہیں بہرحال تری طلاق نصیحت چھ تری طلاق دیزن کہ اگر وہ ہے جس میں سے طلاق دتو طلاق لوگ پھشو طلاق لوگ مگر چونکہ دیونو حرام مگر لوگ وین یم سچ یہ اخ طلاق دتو وین کچھ مہلت چھ پروردگار عالمین حکم دیتمت قرآن مجید فرموش مگر مسئلہ خاندار پن شریعت خاندار سنسی گھرس میں کات مز روز روز ایم سن نان نفت ایم سن خر خرچی چتنن ایمن ایمن درمیان اتش پت کین اخ لاجیک اتش پت کین اخ بیک گراؤنڈ یہ کی آیا کہ ونت چھ چ موقع چہ کان یہ بغیر نکاح بڑی ون بغیر نکاح چھ نئی پاری کیا چھ شی اکوئی طلاق دمت چہ کان یہ بغیر نکاح پانس تش بیت ترین ریتن چھ چ مہلت سون بڑی ون سبحان وش کیا چھ سون ونی سون ونی چھ موقع ون چھ چھ ہتیا ون چھ یہ گری امن ترین رتن مس کیا چھ ہمس پہ لازم یعنی ہمس طلاق دتو یس طلاق یافت بنی ہمس اخ طلاق دتو ہمس چھ عدت گزارن بغیر سنگار عدت گزارن یہ کہ گری نیبر نیر
بازرن پھر دفتر وفتر گسی یعنی بازرن بازرن کی پھر کے یہ ہے کہ ہے کہ ایک کر قرار ایمان کرن رتن کم سن ایمس ایمس کو زینا نہ یہ میں طلاق دیو بڑی میں طلاق ایمان کرن رتن کم سن نان نہ کم سن خرچات ورچات یہ میں لگن تین دی ایمس خاندان مگر اگر ایم کر بھی فاحش مبینہ اگر کھل گم رہی کر یہ درائی پانے یا بے حیا ہیز کام کر یا خاندار سے تج لڑائی کر یا چوک دین یا بے حیا ہیز کام کر تج اختیار خاندار سے چھن کڑ یہ قران ہے پرواہ شین تیلی مگر تری رت کا تھا ونی یہ سن جن کڑ لا یہ کڑ سن ہا تخرجوهن من بیوتهن یہ سن جن کڑ تی نہ گسی کون نیر نہ سن جن کڑ بڑ بڑ نہ سن جن نہ گسی کون نیر وہ ہر گاہ یہ فاحش مبینہ اگر خطرناک ماحول پر کھڑا اگر ہم غلط بات کر اختیار ایمن مز ایمن رتن مز عدت کے رتن مز تل چھ اختیار تل سن جن یہ پرواہ چھ کی تو ایوا سمجھ کا گویا بیاک مسلو اس مزن یہ عدت گزاری یعنی خاندار سے گھر گزاری ایمن ایم سن خرچ تل یہ سوری وین چھ بیاک اک مسل کی اگر یہ خاندار یہ چھ ایم ایم دی ایم امن ترین رتن مز بیٹ ون سے امن یمن یمن مز ایم اخ طلاق ایمس دتمت چھو اچھ چانسز کی یہ کرے ایمس سید واپس وین اگر یہ واپسی یہ یعنی یہ کرے رجعتی کرے واپس اس دبی بکر ایمس سید بے مطلب نسب نی بھی پنن طلاق واپس ایمس شر مولوی صاحب زرا ایم وی شر ایمس کا خطب واد بزرا بلکہ یہ کہ ایمس شریعت مطابق ات لگ یا ڈیکس بوس دیت یہ رجعت گئی واپس یعنی یہ زنانے کچر رتن مز بڑی ون ہس کسر مگر طلاق کو سن دی تو آہ یہ کہ واپس ترے رہ یوس ایمس باؤنڈری اس ترے ہے یوس ایمس باؤنڈری اس ون چاہتے مسئلہ کی کا خاتون چ سو یس 55 پلس چھ گم بڑی ون کس ایم یوز خاندارن طلاق طلاق کی رجی یعنی اخ طلاق مو کت پٹ کری عدت در 55 پلس یس خاتون اس ایم چ ہے یوان کی اصل تیم من شیٹن مز کی مگر کی چ تیم یمن ہے زی کی تین دی خاطر کیا عدت چ تین دی خاطر کیا بینڈنگ چ قران مجیدن بیان کرمز فیتتو ہن سلاسن بی انشاء تیمن تس قران مجیدن فرمودن کہ یمن ہے اس اس یوان تیم چ ز خاتون بڑی ون کس یا اس سنی رسیدہ بڑیون سانی نتاش بلوگیت کی مقام بون یعنی سائس تم سائس ونی پیریڈ شروع گم نکاح پیریڈ سائس شروع گم یا سپور اور ہور یعنی یا ہور واریا کہ یہ تے تم پیریڈ سائس نیوان کی یا سپون یہ تے پیریڈ سائس نیوان کی ایم سن خاطر تش عدت تر رت برابر ہمیش تر ہے ہمیش تر رت برابر یل تر رت یم گزرائی تر رت اپور گئی پت کیا مسئلہ وان اگر کنس ترن رتن مست موڈ پھورن طلاق کا سن دی بڑی ون ہس کس وہ پھورن امس موڈ امس چن یہ خاندارین چن امس پسند کین امس چن امس دلے لگا اس زمانہ سا کوئی کین گس یہ دفعی گس نیا بلا یہ چلے یا کیا اس امس دل اس اراد تو قران مجید چ اس مست فامسی کو ہن نبی معروف او سری ہو ہن نبی معروف یہ امس ازا تکلیف دی کی اگر راتین چھ اصل پڑ رہے چھ بڑی ون سبحان اگر کراو چھ اصل بیٹھ رہے پرواہ شو کی مگر ایمس کر جن نہ ظلم کر جن ایمس کے مار پیٹ کر جن ایمس کے باقی چیز کر جن ایمس کے ایمس کر جو سلو بہرحال یم شخص اس ونی یم ترے ہز مغلے یعنی ایم ان یہ واپس ایم کو قدم کے یہ گئی پائی نہ بڑی ون کیا گئی ایمس لوگ پانے دئی تلا یعنی گئی ون دئی ایمس یہ شی ادرا ایم نہ بر ون اگر ایمس رجوع یہ کارن ون نکاح پر رجوع تو کا سمجھ ترین رتن اندر اندر اس نکاح پر ضروری ترین رتن اندر اندر کیا کرے اتھ لاگی گئی حلال بوس دی اس گئی حلال چاچا سمجھو بیت کے مطلب قریب گسے میں سیتی گئی حلال یہ گئی واپس گئی یہ شو ترین مگر اگر وہ ترین رتن یم رہ مگلے ایم اس سن اراد کی یہ گئی بائی نہ ایم اس سن چھ وائن ایم اس نکاح کر وائن ہے نہیں اد گھر اس روز وائن چھ ایم اس کیا کرن ایم اس باز زیت کرن ون نکاح بیٹ ون اس کیا کرن نکاح تو اچھا سمجھ یوا تو بہرا طلاق کی بائی
کھیل گئی ختم یہ مکلو اس پتہ کل دود اس پتہ بہم پتھر پتہ گا مولوی صاحب دپان چھ مس شرار بڑ ون مس شرار شرارت قسم کر مجھ باسان اگر یہ لگ بس ونان مزن ون باقی چیز بہرحال اگر تھی اجازت دیت رتس برابر یہ زیادہ موضوع تو مے باسان پکن تھی سر اجازت اگر یہ مغفرت واض تھی پیوان پہ خدا مغفرت کر مگر مے باسان اس بنان طلاق آج طلاق آج پتہ علا کیا گو زہار کیا گو طلاق کیا گو یہ چیز مجھ پتہ سان نوجوان ان کرکٹ پلیئر ہند ناؤ سارے محبت محبت یہ گا نوجوان بہن پشمش کام سن بنانے سلمان خان فوٹو پہ کھول سلمان خان تمہیں محبت محبت نوجوان پاگل پاگل فلم سٹارس پاگل دیوان خدا خدا رسول مگر حالات کت دینی تعلیم دین نش دور اگر مگر ترین طلاق دیت یہ کیا لوگ بچہ مگر یہ ٹھانا بچہ یہ پتہ ودان ترینوے طلاق ترینوے طلاق جذبات وضاحت باقی روز موضوع جاری شرارت ترے قسم علماء کرام شرارت گو شرارت بڑوین شرارت گو شرارت مگر عقل ساتھ عقل ساتھ شرارت عقل ساتھ بچن تل کنہ پھولا یہ لگ ہمسائے سنس شیشہ لگو نا درو گائے مالک دس بچن پھٹرو مے شیشہ یہ پاگل مگر با یہ درس پن تیوت تیوت شرارت علماء ترے قسم قسم گو شرارت یہ شرارت مگر عقل بڑ عقل شرارت عقل طلاق حد سے گزر گیا عقل طلاق بیاکھ شرارت یہ گو پاگل سیود گو یہ پاگل امس عقل سوان یہ گو ہنڈرڈ سے بھی ایبو یعنی یہ کھوت سن تیس کہ رگ پھٹنا امس اتھان کہینی پاگل پاگل بن سیود گھر پاگل لوگ دپان اہن سا گواہ یہ سیود یہ پاگل گاڑ دروازہ یہ پہ پاگل گوم تم خطرناک تمہن توتہ ہوش آ یہ بے ہوشی شب شنڈے
شراب کے حالت میں.